السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں ملک مٹھے، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے رہندے لوفر منڈا۔ جیڑھے فیس بک پیج تے ݙیہدے پیو، لازمی شیئر کریسو۔ تے اڄ دا ولاگ ٻہوں ہی زبردست ہے۔ اڄ ڄلدے پئے دریائے سندھ تے دھاوݨ، تے اتھاں ٻہوں وݙیاں ہستیاں، ممی ٹوکی ٻال، جیڑھے پچھلے میرے ولاگ اچ تساں ݙیکھ چکے ہو، اور ٻہوں زیادہ سنگت آندی پئی دھاوݨ واسطے، ٻہوں زیادہ، یعنی اساں بندے ہوسوں 15، 20، جیڑھی ترتیب ہوسی تہاݙے نال شیئر کریسوں۔ اڄ دی ویڈیو کوں تساں مکمل واچ کریسو، ٹھیک ہے؟ محبتاں کمنٹ دے وچ لازمی ݙسیسو، اڄ دے ولاگ تہاکوں کیویں لڳے۔ اے چیک کرو ویور، اساں موٹر سائیکل تے ویندے پئے ہیں، ساری سنگت دے نال دے نال تہاکوں ماحول وی میں چیک کرویندا ٻیٹھاں، اور جیڑھے بندے ہیسے او وی چیک کرویندا ٻیٹھاں۔ پچھوں ٻئے وی موٹر سائیکل آندے پئن۔ میرا اڄ ارادہ ہا کہ ٻیلی میں ویڈیو دے وچ کانا الیساں، ٻیلی اڄ وائس ریکارڈنگ کریساں۔ تے ٻیلی اڄ ݙیہدے ہیں وائس ریکارڈنگ ساݙی کیویں تھیندی ہے، کمنٹ اچ تساں میکوں لازمی ݙسیسو۔ رستہ وی چیک کریندے ٻیٹھے ہوسو، کچے دا علاقہ ہے، دریائے سندھ آلی سائیڈ تے ڄلدے پئے ہیں۔ تساں چیک کریندے پئے ہوسو، پچھلے موٹر سائیکل آہدن ساݙی بھر، او ݙیکھو ݙیہدے ٻیٹھن، آہدن میں ساݙی ویڈیو بھر، اے ولا ادھلا ناراض تھیوݨ پئے ڳئے، ٻیلی میݙی وی بھر، ولا اپݨا پوز شروع کر ݙتے سی۔ ݙیکھو چیک کرو، پرلا موٹر سائیکل ڈھویندے وے، جیڑھے ترے بندے ٻیٹھن پچھوں، تے میں آکھے بھڄا بھڄا بھڄا، متݨ ساکوں ڈھوا سٹے۔ تے ول موٹر سائیکل کوں چھکی پئے ہیں، تساں ݙیہدے پئے ہوسو۔ ساݙا جیڑھا ڈرائیور ہے، اے وی ڈھلا ہے، کیونکہ ممی ٹوکی ٻال ہے، ٹھیک ہے، یعنی شہر دے وچ چلاوݨ والا، اتھاں تے ساری ریت ہے ساݙے علاقے دے وچ، کیونکہ دریا تے ڄلدے پئے نا، دریائے سندھ تے۔ ویور، پہلے پہلے میں پاݨی ݙیکھ تے میݙے ہوش اُݙ ڳئن۔ میں کہ ہیل، پاݨی اتھاں آیا کھڑے، پہلے تے ٻہوں پرے ہا، پاݨی نال تھی ڳئے، یعنی ساݙے جیڑھے فصلاں ہن نا، او ٻݙݨ والے ہن۔ تساں دعا کریسو، اللہ پاک ساݙی ہر چیز دی حفاظت فرمائے۔ تے فائنلی اساں اتھے پہنچ چکے ہیں اور ہک موٹر سائیکل پہنچ چکے، ٻئے موٹر سائیکل پچھوں آندے پئے ہیں۔ فائنلی ویور، اساں دریائے سندھ تے پہنچ چکے ہیں۔ اے چیک کرو خوبصورت پاݨی۔ اے شلواراں چ ودے، ایندے نال دھوسن وے اتھاں۔ اے اسپیشل سین جیڑھے میݙے جامپور توں میݙے ویور دوست ݙیہدے پئے نا، تساں چیک کرو پاݨی اور تے ݙیکھو کتنا زیادہ تھیا ہے، یعنی اڳوں فصلیں کوں کٹیندا ویندے۔ ݙیکھو پاݨی اڳوں تے آندا پئے اور ساری سنگت آکھے سے ہک دفعہ ساݙا وی منہ شریف ݙکھال گھن۔ میں کہ مسئلہ کائنی، تہاݙا منہ ݙکھلیندا، ایݙو جوان کاوڑے کھڑے ہن، ٻیلی ساݙے منہ نیوے ݙکھلیندا۔ ول میں وی سوچے، میں کہ میں اپݨا منہ وی تہاکوں ݙکھال گھناں۔ ݙکھاوݨ دے ݙاہ دا تے کائنی۔ ہݨ تساں اے چیز چیک کرو، ایکوں سرائیکی دے وچ ٻیڑی آہدن وے، اتھاں کوئی وی کائنی ٻیٹھا۔ سوری، ٻیٹھے، ہک بندہ ٻیٹھے، ڈرائیور ٻیٹھے، تے بندے ٻئے کوئی کائنی جیڑھے ٻہݨ والے ہوون۔ چولے وغیرہ لہا گھدے سے، ہݨ دھندے پئے ہیں، چس چیندے پئے ہیں۔ اے ݙیکھو، اے پہلے بندے کجھ ویندے پئے ہن، میں ہی چولا لہا گھدے، انہاں دے پچھے میں ہی ویساں پیا دھاوݨ واسطے۔ سامݨے ٻیڑی کھڑی ہے وے، اور اے ساݙے موٹر سائیکل، اٹھ 10 موٹر سائیکل ہن، اور اے بندہ چولا لہیندا پئے وے۔ ہوندے بعد میں سوچے جیڑھے موٹر سائیکل ہن انہیں دی تے میں ویڈیو بݨائی آواں، تہاکوں ݙکھالاں ٻیلے کتنی موٹر سائیکل آئے کھڑن، پچھوں وی موٹر سائیکل کھڑن تھئے۔ ویور، تساں ہک چیز نوٹ کیتے وے، میں تہاکوں پچھوں ہک بندہ آکھے سی ملک ہک ویڈیو دریا دے وچ، اے میں تہاکوں کیوں سݨوائے؟ اتھاں میں وائس ریکارڈنگ وی کر سڳدام، ایں وجہ کولوں سݨوائے میں کہ ہر بندہ آہدا میݙی ویڈیو بݨا، میݙی ویڈیو بݨا۔ میݙے موبائل دے وچ ہیں ٹائم ہن دا شارٹ ٹک ٹاک آلیاں ویڈیو 40، 50 ہوسن، ہر بندہ اپݨی اپݨی بݨوائی سی، کیونکہ میں کولوں آئی فون آ، تہاکوں پتہ ہے ول اپݨے ششکے ہوندن۔ تے ہݨ سارے ݙیہدے پن ٻیلی ساݙی بݨیندا پئے ویڈیو، ساکوں ݙسیا وی نہیں۔ میں کہ ہݨ تہاݙے اڳوں میں پچھے کیا گھن تے آواں ٻیلی تہاکوں ݙساں، ولا میں کہ میں اپݨا وی ٻتھاڑ ݙکھال گھناں۔ اوندے بعد دریا توں دھاں کے آئے ہیں تے ٹیوب ویل چلدا پیا۔ ساری سنگت آکھے سی اݙہیں ڄلدے ہیں ٹیوب ویل تے، کیونکہ پاݨی صاف آ، کیونکہ تہاکوں پتہ ہے دریا دا اتنا پاݨی صاف کائنی ہوندا۔ ول میں آکھیا تہاکوں میں سامݨے سریں دا ماحول وی چیک کروا گھناں، اے ݙو بندے کھڑن اور ݙو پچھوں کھڑن وے تے ولا میں سوچے میں اپݨی شکل ولا تہاکوں ہک دفعہ ݙکھال گھناں اور ایکوں چیک کرو۔ ہݨ واپس ڄلدے پئے ہیں اپݨے اپݨے گھریں دو۔ ویور، اساں ہݨ دھانتے سے، ہݨ ڄلدے پئے ہیں اپݨے اپݨے گھر واپس۔ سارے موٹر سائیکل تساں ݙیہدے پئے سو، ݙیکھو۔ فل انجوائے کیتے سے، پچھے جوان ٻیٹھن، اے انجوائے کیتے نے تے اساں 3، 4 گھنٹے پورے دھانتے سے۔ تے ہݨ ڄلدے پئے ہیں گھر دو، اور رستے دا ماحول وی تہاکوں میں چیک کرویندا ڄلساں۔ ٹھیک ہے، ٻہوں زیادہ، ایں پھیری پاݨی ٻہوں زیادہ ہاوے۔ ٹھیک ہے، اساں پچھلے پھیری میں دھاوݨ آیا، پچھوں ولاگ چیک کیتا، اس اتنا پاݨی زیادہ کائنا ہا۔ جتھاں میں تھمنا لایا، مجھے بچاؤ، بچاؤ، بچاؤ۔ رستہ خراب ہے۔ اے رستہ ٹھیک ہے، میں ڈرائیور کوں چٻا لڳ ڳیا۔ او بے شک نے، بے شک نے۔ نہ، نہ، تکڑے تھی پئو تساں، تکڑے۔ ویور، اے شاری ہے، نہ ہی وجہ کنوں آہدن پہلی مٹھے چلائے ݙیکھو، تلے ریت وی ہے، لیکن تہاکوں پتہ ہے جیندے جگرے ہوندن نا، او کشے نہیں ݙیہدے، بس ہک دفعہ ڈٹے پاون۔ اے ݙیہدے کشے کائنی۔ ہݨ ڄلدے موٹر سائیکل تے فوکس کرے نا، اے نہ واقعی ٹھہے پوو۔ آخر دے وچ ساݙے حرکتاں چیک کر گھدا ہوسو اور اتھائیں کریندے ہیں ویڈیو دی اینڈ۔ اللہ حافظ۔ فیس بک والے لازمی ویڈیو کوں شیئر کریسو۔